آئیے ذرا غور کیجئے، میں قرآن پڑھ کے دسنا پیا اللہ دی ذات کون ہے جنہیں آسمان دا لینٹر پا چھڑیا بغیر تھما تو بغیر دیواراں تو. اس مسجد دے لینٹر دی لمبائی تے چڑھائی انجینئر دس سکدا ہے اینا لمبا اینا چوڑا ہے، تے رب دا جڑا لینٹر ہے او دی لمبائی چڑھائی اج تک کوئی دس سکیا ہی نہیں. دس سکیا نہیں. ایتھے ویکھ لو تھلے بین پائے نے، بین دیواراں نے، اتے دوسری منزل تگڑے بین پاؤ جی کدے ڈگ نہ پئے، تے رب دا سات منزلہ لینٹر ہے تے کتوں اج تک ایک ٹکڑا بھی نہیں ڈگیا. ایک لینٹر دا موٹاپا 500 سال دا ہے، تے ایک لینٹر تو دوجے لینٹر دا وایا بھی 500 سال دا ہے. تے اسی آ تھلے لوانے آ فانوس، تھلے سیلنگ کرانے آ، تے رب آندے نے نیری رات ہوئے نا تے کدی میری سیلنگ والے بھی ویکھیا کرنا. تینوں سمجھ آ جائے میں بھی کدے 100 واٹ دا بلب، کدے 200 واٹ دا، ایک بلب سویرے بلدا جی واٹ دا کسے نوں پتہ ہی کوئی نہیں، بول دے نہیں. اگر یہ بلب 4 دن نہیں نہ نکلیا، پھڑ کے سردی نے پھڑ کے تھوڑی پنج کاٹی چھڑی ہے. مولوی جی سورج نکلتا ہی نہیں، یہ بلب کڈا تگڑا ہے. یہ نکلن دی وجہ تو فصلیں پکدیاں نے، یہ نکلن دی وجہ تو کاروبار چلتے ہیں. سورج نہ نکلے تو پورا نظام ہی درم برم ہو جاتا ہے. تو اللہ نے کدی سورج دی روشنی دا تیرے کو بل بھی نہیں لیا. اے پکھا چلانا بل دینا، بلب بالنا بل دینا، ہوا دے چلن دا بل آیا، بولو میہ دے پین دا بل آیا. ابار بارش ہون ڈئی ہے، رب نے پہلو کیا بھیا بل جمع کراؤ پھر ایتھے بارش پاواں گا؟ نہیں، ہر چیز انہیں منہ چی دے چھڑی. اللہ نے بل دین دا چاہی، 5 ٹائم آ کے اپنی پیشانی میرے قدماں چ توں رکھ دے، بل میں رب خود ہی ادا کر لواں گا. کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے، ویختے سہی کیویں آسمان کھڑے نے، وہ تھما تھما نہ کوئی دیتے تھلے پول نے، سارے اختیار میرے اللہ کول نے، تیاں دےوے پوت دےوے اس دی رضا، کچھ بھی نہ دےوے اونوں کون پوچھے گا. پاویں لکھ ہنجواں دے موتی رول نے، سارے اختیار میرے اللہ کول نے، اور رب ویکھو کر ہے کمال چھڈیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹھے کیتی جاندے بول نے، سارے اختیار میرے اللہ کول نے، پانی تے زمین نو کھلار چھڈیا، بدلاں چوں پانی دا فوارا کڈیا، سمندراں چوں کڈے موتی رول رول نے، سارے اختیار میرے اللہ کول نے. تیرا گل بڑی پیاری جے کمال درجے دی گل ہے، او بندے آ تو رب نالوں ناتا توڑیا، جن تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار میرے اللہ کول نے، او چیڑی تے ممولے وی شنگارے رب نے، موراں اتے رنگ کیویں چاڑے رب نے، کوئل نے سنائے میٹھے میٹھے بول نے، سارے اختیار میرے. رب نے اپنے اختیار نہیں کسے نو دتے. قیامت آ سکتی جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. آئیے قرآن دا ایک اور مقام، اللہ فرماندے نے یولج اللیل فی النہار و یولج النہار فی اللیل و سخر الشمس والقمر کل یجری لاجل مسمى ذالکم اللہ ربکم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير.
ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد اللہ آندے نے دنہ نو راتاں جی داخل کون کر دے تے راتاں نو دن کون بنان دے اللہ ہن قرآن دا چیلنج سنیا جے قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامتی من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون اللہ نے مینو چھڈ کے جنہاں نو تو داتا ان اگر میں قیامت تک رات پا دیاں کوئی ایسا الہ تے داتا مشکل کشا ہے ہی جڑا میری رات نو دن ہی بنا دے اگے دوجی اے سنو قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامتی من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فی افلا تبصرون اللہ اکبر اللہ نے میں قیامت تک رات پا دیاں کوئی دن چڑھ سکدے اور ایک اور جگہ تو قرآن سنا دیا بڑی فٹ ایڈ جے یاد آ گئی ہے منو سورۃ الانعام دی قل ارائیتم ان اخذ اللہ میرے وال ویکھیا جے اخذ اللہ سمعکم و ابصارکم و ختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی اللہ دے نے اگر میں تھوڑی کنا دی سنائی نو سلب کر لواں اکھاں دی بینائی کھو لواں کنا دی سنائی نو سلب کر لواں اکھاں دی بینائی کھو لواں تھوڑے دلاں دیاں دھڑکنا نو بند کر دیاں کوئی ایسا الہ ہے ہی توجہ میرے وال جیڑا میری خوشی ہوئی بنائی نو تینو واپس کرا دوے کنا دی سنائی واپس کرا دوے اکھاں دی بنائی واپس کرا دے کوئی ایسا الہ ہے ہی تے جیڑی میں دل دی تڑکن نو بند کر دیتا اینو چالو ہی کر دوے او بول دے نہیں یار لیاؤ پوری کائنات دے اپنے الہ کٹھے کر لو اللہ نے بنائی میں کھو لینا انہوں کو واپس لوٹا کے دسن اور قرآن دا ایک اور مقام نو یاد آیا امن خلق السماوات والارض وانزل لکم من السماء ماء فانبتنا به حدائق ذات بہجت انتم بتو شجرہا اگے کیے الہم اللہ کون ہے جڑا زمینہ آسمانہ نو پیدا کرن والا ہے کون ہے جڑا بارشاں پان والا ہے کون ہے جڑا باغات اگان والا ہے اللہ نے کون ہے جڑا زمین دے وچوں تھوڑے واسطے درخت اگان والا ہے بولو کون ہے ترجمہ کرا نال قدرتاں نرم انگوریاں نو سخت زمین چو بار لیا نوالا
फिर तना ते टहनिया कर पैदा, पत्तर छां दे लई उगावां वाला। हर एक रुख नू वेख लवो गौर करके, वखो वखरे फुल लगावां वाला। इस काम दा चज नहीं जे किसे नू जग अंदर, इनू जानदा कला आसमान वाला। मुरादे कुला कला वालियो, सारा रुख बनाना ते बड़ी गल, कोई एक पत्तर नहीं बना सकदा। पत्तर जे टहनी नालों टुट जावे, पूरा जहान मिलके नहीं ला सकदा। अल्लाह ने थोड़े बजुर्ग ते पीर दे वेड़े च लगा होया ना दरखत, अल्लाह ने उन्हें पूछो ये ते पत्ते किन्ने ने, ਰੱਬਾ ਨੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰ ਦੇ ਤੁਹਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਲੱਗਾ ਦਰਖਤ, ਅਤੇ ਮੈਂ ਦੱਸਣਾ ਇਹਦੇ 'ਤੇ ਪੱਤੇ ਕਿੰਨੇ ਨੇ ਅਤੇ ਕਿੰਨੇ ਡਿੱਗ ਪਏ ਨੇ। ਅਤੇ ਉਹਨੂੰ ਪੁੱਛੋ, ਉਹਨੂੰ ਕਹੋ ਅਸੀਂ ਪੱਤਰ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤੋੜਿਆ ਇਹਨੂੰ ਕਹਿ ਜੋੜੀ ਦੇ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਜੁੜਿਆ ਇਹਨੂੰ ਕਹਿ ਸੂ ਥੱਲੇ ਬੈਠਾ ਤੋੜੀ ਦੇ। ਉਹ ਬੋਲਦੇ ਨਹੀਂ, ਜਿਹੜਾ ਤੋੜ ਨਹੀਂ ਸਕਦਾ ਅਤੇ ਟੁੱਟੇ ਨੂੰ ਜੋੜ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਮੈਨੂੰ ਦੱਸ ਉਹ ਤੇਰੀ ਮੇਰੀ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾਈ ਕਿਵੇਂ ਕਰ ਸਕਦਾ। ਬੋਲੋ, ਕਰ ਸਕਦਾ? ਫਿਰ ਅੱਲਾ ਨੇ ਅੱਗੇ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਛੱਡ ਕੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਦਾਤਾ ਆਨਾ, ਮੈਨੂੰ ਛੱਡ ਕੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਆਨਾ, ਲਜਪਾਲ ਆਨਾ, ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਆਨਾ, ਮਾ ਯਮਲੀ ਕੂਨਾ ਮਿਨ ਕਿਤਮੀਰ। ਖਜੂਰ ਦੀ ਗਿਟਕ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਇੱਕ ਪਤਲਾ ਜਿਹਾ ਧਾਗਾ ਹੁੰਦਾ, ਅਤੇ ਗਿਟਕ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਪਤਲਾ ਜਿਹਾ ਛਿਲਕਾ ਹੁੰਦਾ, ਉਸ ਛਿਲਕੇ ਅਤੇ ਧਾਗੇ ਨੂੰ ਅਰਬੀ 'ਚ ਕਿਤਮੀਰ ਆਉਂਦੇ ਨੇ। ਰੱਬ ਆਂਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਛੱਡ ਕੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਦਾਤਾ ਨਾ, ਜ਼ਾਲਿਮਾ ਇਹ ਧਾਗੇ ਅਤੇ ਛਿਲਕੇ ਦੇ ਮਾਲਕ ਨਹੀਂ, ਤੈਨੂੰ 5 ਕਿਲੋ ਦਾ ਮੁੰਡਾ ਕਿੱਥੋਂ ਦੇਣਗੇ? ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਹੁਣ, ਐਵੇਂ ਆਉਂਦਾ ਲੱਲਾ ਕੁੱਕੜ ਤੇ ਦੇ ਦੇ। ਜੇ ਕੁੱਕੜਾਂ ਦੇ ਪੁੱਤਰ ਮਿਲਦੇ ਸਾਰੇ ਪੋਲਟਰੀ ਫਾਰਮ ਵਾਲੇ ਹੀ ਲੈ ਜਾਂਦੇ, ਅਤੇ ਜੇ ਇਹਨਾਂ ਬਾਬਿਆਂ ਦੇ ਹੱਥ ਵਸ ਪੁੱਤਰ ਧੀਆਂ ਹੁੰਦੇ ਨਾ, ਅਤੇ ਇਹਨਾਂ ਭਾਬੀਆਂ ਲਕਾਣੀ ਕੁੜੀ ਵੀ ਨਹੀਂ ਜੰਮਣ ਦੇਣੀ। ਅਗਰ ਮੁਰਾਦੇ ਦੇ ਸ਼ੇਖਾਂ ਦੇ ਬਾਲ ਇਕੱਠੇ ਕੀਤੇ ਜਾਣ ਤਾਂ ਸਾਰੇ ਪਿੰਡ ਨੂੰ ਵੱਧ ਨੇ। ਬੋਲਦੇ ਨਹੀਂ, ਮੈਂ ਸਹੀ ਨਹੀਂ ਕਹਿ ਰਿਹਾ? ਕਾਰੀ ਯਕੂਬ ਸਾਹਿਬ ਦੇ ਕੱਲਿਆਂ ਦੇ 26 ਬਾਲ ਨੇ, ਕਾਰੀ ਯਕੂਬ ਫੈਸਲਾ ਬਾਦ 26 ਬਾਲ। ਮੈਂ 24 ਆਉਂਦਾ ਹੋ, ਅਗਲੇ ਦਿਨ ਮੇਰੇ ਕਹਿਣ ਲੱਗੇ 26 ਹੋ ਗਏ ਨੇ, 27 ਆ ਰਿਹਾ। ਚੀਮੇ ਦੇ ਵੀ 18-19 ਨੇ, ਮੌਲਾ ਮਨਜ਼ੂਰ ਦੇ ਵੀ 19 ਵੀ, ਮੇਰੇ 5 ਹੀ ਨੇ, ਮੇਰੇ ਮਾਮਲੇ 'ਚ ਨਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਇਆ। ਤੋ ਇਸ ਵਾਸਤੇ ਕੌਣ ਦੇਣ ਵਾਲਾ? ਯਾਹ ਬੋਲੀ ਮਈ ਅਸ਼ਾ ਇਨਾਸਾ ਵਾ, ਯਾਹ ਬੋਲੀ ਮਈ ਅਸ਼ਾ ਉਜ਼ਕੂਰ ਔ ਯੁਜ਼ਵਿਜੁਹੁਮ ਜ਼ੁਕਰਾਨੁ ਵਾ ਇਨਾਸਾ ਵਾ ਯਜਾਲੁ ਮਈ ਅਸ਼ਾ ਵਕੀਮਾ। ਧੀਆ ਪੁੱਤ ਦੇਂਦਾ ਈ ਰੱਬ ਸੋਹਣਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਕੌਣ ਦੇਣ ਵਾਲਾ? ਅੱਲਾਹ।